اوكي سلام زغابير مسكولاتكم يخون بشم غويتانان مدحينا نيس كريستوس دقيمة سلام لكم ويتا بارخ سلاز ساعات سلازا معلت زي ازي مسكونو እግዚአብሔር መስከን ስለ ሁሉ ነገር እግዚአብሔር መስከን ዘሕማ አምላኽ እግዚአብሔር መስከን ጎይታ ባረኽ ለዕሉ ሁሉ ዝሆነ እግዚአብሔር መስከን ነፍሱ በዘይ ምስክርነት ዘይ ሓደጋ አምላኽ እግዚአብሔር መስከን ሓጋይ ክረምቲ ወኩሉ ለይቲ መዓልቲ አይቋር ዝበላ አምላኽ ሕጁን አዚ ባረኽ ለዕሉ ሁሉ ጎይታ لعلنا حسبه لعن ريو السمعي እግዚአብሔር መስከን ሕጂ እግዚአብሔር መስከን ከምቱ ትሪዮ ዘለሁም ቀዳማይ ቆሮንጦስ 4 ምዕራፍ በዚህ እግዚአብሔር ክምዕደና ከለብመና ዲዩ ክግስጸና ዲዩ በዚህ ቃል እዚ እግዚአብሔር መስከን በጸሎት ክጅሙረ አቦ ስለሰዓት ዘይ መስከነካ ነው ሁሉ ትፈል አምላኺኻ ሁሉ ቢኹም ፈጢርካዮ ሳነካ ዘይብልካ تسبيعين تسبوزح مدحان زي سانا كأملاخ حجون دقيمة يبارخك مسكنك إنه قالك زيابي ربي كل زقبر كل زخل أملاخ أو كل زركب كل زفلت أملاخ منفسك زيابي ربينا كتركب لنا بيسكستوش متصل له إنه قوي تعالى على كل حجون دقيمة بنك كابتي زيابي ربي نسمعه كابتي النريو بين خايخ እግዚአብሔር ربي قدامي እንደحراي መጀመርታ ንወዳእተን ይልካል ሕጁን እግዚአብሔር ربي አዘይ መስክነካ ይባርኸካ ንቃልካ እግዚአብሔር ربي ከተጋሉን ከም ዝፍጸምን ክገብረ ይዝበልካ እግዚአብሔር ربي አቦ ሕጁን ቃልካ እግዚአብሔር ربي ከም ትዝድለ ኮይኑ ክርከብ ኣብ ሰማዕቱ ከተጋሉን ክፍጽሞን በኢየሱስ ክርስቶስ ይምጽልኹ ከከም ዘልዮ ኮይንካ ክትርከበሉ ከምኡን እግዚአብሔር ربي ተባረኽ ተመስገን لعل كل إخاء ودولنا ملء بزلينا زبلة ترخلنا هب كله فود محلنا إنه نتاج تسددكم سناد ليل كان عامو سنة إلى هاجر أمريكا مسافر أنت مخان تقول لا يعني ربين دلي محرت كان حاليت كان حيوانات كان تجا هاوني بزحلو بزلي خزبلة مت أنت رخبلهم لبنا قصتهم وحيز نابلس زبلة كتبلو نابتنا نابها كتبلو بيسكستوش نتسبل له يعني ربي تبارك لعلو كل إخا حديكم أنت تملغ سلنا قستات مساكم مسكوان تتصلي زبالك أملاخ حجون دقيمة زيادة ربي هالليلة نايزا ختماري نايزا هاجر أمريكا زيادة سنة عدلق تبوا عدلق نوارخ كواركم النابزح خبزح بزاد اليوم زبالة كله ترخبوا لهم كله نعقايكم بيسكستوشم أمين يسوس قويتاي هالليلويا أو كم تتريوز لهم رابعي معرف قدامي قرنطس مالك او دحران بيبنا خمس بنركب بشميسكم بوي هاليلويا كاب شدش تقوم بوي مخنياتو تا تدلين زلان ساعة زحلف وسمو بزحينا سمعنا حجي خابت السمعنا يا ملاش كن هو مدماني فقاد املاخي مخنياتو سبنا تقاقيت ملكا يتخيدني خا كتمعلو كتقصصو فقاد املاخ تحمقنا رايتم زبسن نوع حاتيات خونو سلازبلنا بالك سلاز احواتي بلنا بشميس نطقم تحاده نقولات تخالي لكم كي تنحفو كنيو تصحف كي تحسب انا انت تمهارو ازي بزعباكم ابرسي اب ابلوس مسيلي علخو بلنا مالك باولوس انتي مسل دحري لكمني انت زي بلو بنصح لنا زمالالس نبر سبي እግዚአብሔር መስከን هجي نرؤسو مسل كم example غيروا مالك نغرستوس نامسول كخيدالو خيبلي خماني نعي مسول دما بلي እግዚአብሔር መስከን ስለዚህ እግዚአብሔር መስከን ናትና አብነት ናትና ቀድ ናትና ስታይል መኒ ጳውሎስ ካሊ ዋልሐደ ይብልናል ማለት ሐዋርያ ሐሳቡን ይልናይ ስለዚህ በአብ ክርስቶስ ማለት አብዝ ድማን ቆም ብለናል ማለት هجي አብ ግብረ ሐዋርያት ቆም ዝብለና በዚህ ሕልና ከም ተማላለስኩና በለ ይገልጽ ማለት حجي دحرين تايبل كالو زبصك مني زي تقبل كان تلخا تقبل كخب تخون غنا سلمتاي كم زي تقبل كخين كتخبر بلنا مالك اب يوحنس تحركنا بيبنا سب كابل على تزي كوينو حنتو كخوسد ايكلني بلنا مالك زغونه ነገር ካልዕላ አይከልኒ زغونه ነገር ክገብር አይከልኒ بلنا له مالك كاب املاخ تزي كوينو مالك حجي دما እንዳበለት ሳልሳይ ምዕራፊ ናይ ደቅ መዛሙርቲ ጎይታ እናበዝሑ መስከዱ ማለት እዩ
حجر ما أنا تحت قبل نسر مال الكبلي قبوا الدماني نتنجر نقويتا glorify كقول خلون رأي مالتي حجي أبزن تايز بالزولو كاباهم ما يكون نعملخ سنتاي نهابو بك أنا أملخ كاب أملخ يمون أملخ نمسكون بزخنا نجرسني بوخنا مسكون فقد أملخ يزبط زولو بتزجبر لنا كن مكحت وينا بون مكح اندابله يزارم مالتي دحرين تايبل دروت أجابكم هابتمكم بجكنا نجسكم نحنا ونساعدكم من تغنقس وشيء لما نجسكم نندال ما زارم مالتي يسوع قويتاي أب زحالة سني بتعم بقى بزحي خات سمعنا بزحي خا نحنا زولون فلاي بزحهم على الزبن زمالتي حجي وشيء مساهم نجسنا تتنقسون يركم قبل كل سني نسخاتكم سني يو ار امبتي اخم زولهم زلو امبتي اخم نسخاتكم ولا حنتيكم يو ار زيرو اخم قال خمس خمكم سن ايسمعكم من دابله يزنقرم زلو مغنياتو بز سني تتنقسوس مساهم كنقسينا تدخنكم ما مساهم تبرتيهم كله يزود زلو مالتي حجي املخنا انا حواريا دحر كلاتهم كنا خموت التفردنا خمس نبرنا يمسلني بالابس الماني حواريا دحر كلاتهم كموت التفردنا يمسلني بالمالج حج ما كم ابزي زحالف عمتات 4 عمت حدا حبرتسب نموت تستفردو مسمرحته ما كم نفوطينا كم حواريات نموت تفريدو بلنا مالتي يمسلني بالمالج حجي دحراي نموت كم تفردنا كمزي انتاي بالاب 15 معرف دحر كينا قداماي قرنطوس اب 15 معرف دحر كينا كم زبل نركب እግዚአብሔር መስገን እዚያ ካላይ اب قداماي قرنطوس 15 معرف دحر كينا حواريا ጳውሎስ ብዙح نموت كم تفرد ብዙح يشجر رقيب ብዙح يصبب رقيب اب 15 دحر كينا بمولو تنبيبنا كاب 30 سلمتاي دا نحنا كل غزي افرهات نعتو إلو حواتي انا بيت كريستوس يسوع قويت اباخذ تحتي ابتصبح موت الله انا خم قسب اب افسون مس اراويت انت قطمكم يبل مالتي مس اراويت انت قطمكم انت يطقم علون موت زيتون سو انت مس اراويت سني قطيمو نيري اراويت مچم اتي صار كريستوس شدشته مالتي ወይ ከዓብነት ተሪኹም ኣብዚ ሽዱሽተ ዘሎም ቶም ጨካናት ማለት ጣዕሚም ዘፍርሑና በአዳይ ሓንቲ ሕቶ መጽያስ መነፍርሓካ ኢሎም ንስኒ እዚ እሳቶምን እዚ ኣወል ስዒድን ብጣዕሚም ዘፍርሑኒ ገጾም ብጣዕሚ ዘፍርሐኒ anyway ምስ ኣራዊት ንሞት ከም ተፈርደ ምስ ኣራዊት ከም ዝገጠመ ካብዚ ግን ከም ዘድሓኖ ቃል ኣምላኽ ይነግረና እዩ كنموت ينامون نبلع نستا يتالو هم عارك نتصبغ الماديك فيه قاليهم فلتات عملاخ يقولون نقنعنا تبارابور حاتيات كي تقول إذن انت تحفري لإنزارة بالخبلنا مالك حجي اكزيابير مسكن دحرين تايل سلازي نعالمن نملاختن نسابن تريت مسحاب كوينا لنا بالمالك نعالمن نسابن نملاختن بلنا مالك أبزي حج عالم دحريهم ما نساء عالم تشعات زي تقول العسر تيبلو على نساء تعالم يلوازو لهم على تيو نعاتهم مسحات ريت كل كله سامد رخ وصي خاصن حدا حبرتسب وي دمان حدا سب كتلاغص له تصرفو خلا خاصن نسو مالتي نملاخت كل كله دما زي سلا جبريل سلا ميكائيل زولو مالتي نعاتهم مسحات خوينا لنا بلالو مالتي نسب تريت مسحات خوينا كل كله دماني ننتاشو مالتي سلا مريم زولو مالتي تسفو ما مريم زخونه مالتي تسفو ما سبات زخونه مالتي ስለዚህ ተስፋና ስንኻብሰም ነርተን ንኾን መደንግጽ ምኾንና እንዳበለውን ይዛረብ ይሃርያም ኣብዚ ዓለም ዚያ አምላክ ግን ኣብዚ ዓለም ካብዚ ኣብ ከድሕነና ትመጹን ከድሕነና እንዳበለ ይዛረብ ማለት ስለዚህ ዓለም ንመላእክት ንሰብ ዓለም ድማ እሱቲ ፕሮስፐሪቲ ፓርቲ ድማ ዓለም ንባዕሉ ማለት እዩ ንሕና ስለ ክርስቶስ ዓሲና ንስኻትኩም ስለ ክርስቶስ ጥበበኛት ንሕና ሕማዓት ንስኻትኩም ግን ሓያላት ንስኻትኩም ክቡራት ንሕና ግን ሕሱራት ብል ማለት እዩ ንስኻትኩም ሓያላት እንዳበለን ታሽሙ የብሎም አሎ ማለት እዩ نسخات نحنا سلا خريستوس عاشنا نسخاتكمنا بخريستوس طبيعياتكم نحنا حماعد نسخاتكم قنا حيالاتكم اندابله እግዚአብሔር መስከን ይዛርቡ ማለት ነው በሐጭሩ ስኒ ከምዚ እግዚአብሔር መስከን በሐቅ ብለኩም አለኹ ሓደ ነገር ክንርዶ ዝደለና አምላኽ ስኒ በመንግስት አምላኽ ስኒ በአፍ አይኮነትን
بأف أيكونتن حجون كردعنا زولو بأف أيكونتن بأفكا ختحيل تخليها بأفكا نرأسها تعبيات تخليها بأفكا بزح نجار كتقبر تخليها جن بأف أيكونتن حجي عبز هواريا باولوس نسخاتكم بخريستوس تبين حنا حمات من يتبين يا من يتي جورح من يتلبام دحليلكم جن تحرفتشنا نروح بينا هواريا باولوس يلبام هواريا باولوس يتبين يا توم أكندي حزب أملاح واجاز خفلو مالتي السوميم توم تبين تبهيلهم زلهم مالتي حجي نحنا حماد نسخاتكم حسرات نسخاتكم حيالات نسخاتكم بقى بحجرس كوم يزبط زلو مالتي حجي قن من يتحيال كل زفوت مالتي حدا له زرباتات زي كارتا يبلوم قاليلو الزارب الله مالتي كارتا يبلوم يلوم زارو بلوم كارتا يبلوم نو يعني قالز بلو كارتا ويبلوم قن ما قد نود عد حبرز بلالو بمجد ود عد تحبير كحدا نجار كنترول كتقبره خلها مني تتبابنيا مني تلبى مني ختعشى قلت قميت والله بزم عليك زيابير مسكن كسحج نتأمن من عارف نتصفى عن لنا ما حدا يبلنا بالمالك من ما حدا يبل من تعيش ما يبل ما أقول له نري لنا جزء أدانا نعينا نتسعر لنا بلنا بجزء أدانا نعينا نتسعر لنا نبوزحاتون نبرخت كوينا عينا يبل ده حلا يخطر الناس عرفنا نمر الناس وجوجنا نعجس الناس حامينا نمعد لنا يبل مالك زيابير مسكن إزي الناس حامينا نمعد حج خم قاف علمنا كلاتهم كم قدف كوينا علنا بالمالك زيابير مسكن قويت بارخ أبجلي صحفات تابل الناس حمنا نمعد الناس حمنا نقصت الناس حمنا بحاجة رسني كمش كان زدلي جاك هابو حدا خي زدلي خلته ما قد خد مسو يزبلنا على زعبير كم لنا حدا خي زدلي مسها خلته تعرفك بز ندابل كمالتي بلنا مالتي نعشا 25 نوتي تملسولو مغنياتو كينوت صحفات كي تحسبوا معدكم علىكم صحفات كان تايبل دحريلنا بقى نتقصاص نمعاد نملبام نمباد يطقم بلنا مالتي حجي نعشا 25 نوتي تملسولو بحاجة حدا جيزي سني بتعم زجرمن نجلسنا حدا جيزي حدث خلت تبعي سومنا أما جدي ده حراي هذا نفات فيت اندابلي فيت اندا هذا نفات فيت الكابت مندا ترجو يلوا با عفاف بان هذا عفاف فيت الكاسابت مندا ترجو يلوا حراي فيت إلنا تمن تدما بمهنديلو فيت إلدما بجبوتا الصخاب عفاف فيت الكاب جبها تقويلوا حجي سجزابير مسكن ويتها بارخ حجي نعشا 25 نوتو ايتملسولني خينوتو صحفات كي تحاسبوا يبلالو خينوتو صحفات بزح استتصحفلو بزح زبللو بزح استتصحف نغرات አሉ بزح اب حمشايدي ابشاد شايدي بزح تتصحفلو بزح استتصحفلو حجس كينو صحف سن ايتخيدو كينو تصحف ايتخيدو كينو ز حساب ز ايتخيدي يزبل زلو مغنياتو امثال دحركنا انتاي بلنا حالنجي نزمان عشا نعشا اسكم 20 نوتي تموسل صلو انتاي دا فايس ريفرس ملسول يزبل مالك مغنياتو حالنجي نزمان عشا يتدالي زلو بلنا مالك حجنا تحمنا نمعد كم قحف عالم كمنا كلاتهم قدف كينا علنا بقى كله يتصرفك بقى ماشي يتصرفك ماشي بلكا ماشي بقى بزيوم يخجمر بقى زياتهم بقى اندابل انت عشو مقبر مالك ترديكم من اللغم حجي اغزابير مسكن قال اغزابير ግን ከምዝ ብላለሁ በክርስቶስ አብላም ወጋ አለሁ አንግና በክርስቶስ በወንጌል ወልዶገም ዝሓት አቦታስ ይብልኩም እንዳለ ዛሬ ማለት ከምዚ ኢትስ ላይክ ከምዝ በቃ አለኩምሽ ጎይታ ባረኽ يسحقن أنا sometimes يسحقني بحكي بتعمي يسحق anyway عزيز يسحقني نجارات مليلو جن قال أملاك كم زبلنا له نزز حلف سمعه زبالكو مالتي زملاش قرب انتعش متخونه مالتي قرب ملاش انتخونه مالتي مسحق عالم كوينا لنا في الله زي انتعش نملاختن عالمن نسبن مسحق تريت كوينا لنا أمدرخ وجههم كسب بقى سب أكيوم سنة أبتريت مالتي قمزي توك شو نحادة حبرته سب نحادة ما راح تعرفه خلوا بتعمل تعشوا مجبر مالتي تريت مسحة وخينا لنا بالمالتي زي أبير مسكن
ساكت نمثل قن نبوزحات نبارخ قال ماله حجي حرايف مسلو قن ماني تحاريف كله ترعي له كله ماني ودش كله ترعي له ماني بقى ازمارينو كله ترعي له مخنياتو بحات يروسني نقول لا ودشو نقول لا فارات تخون نقول لا ازمارينو تخون نقول لا قطر تخون نقول لا ختمات تخون نقول لا حلافي هفتام قلقله خيبلس نقول لا حسيسي سي زبلس من مخان ودشو عجي تفليط له من حارف مخانو تفليط له خمن مخانو نسو فليتنا لنا حجي حكي عنده حجي خستوي ودشو كستوي حريف كستوي حيال كستوي انت عايش مكتب سنه عيتخلني ها معناته اين خلينا معناته كوميلكا وصيلكاس كتب لا يتخلي مخنياتو حدا وصي نخلاتهم دحر حسيسي ابيلهم نخلاتهم نخلو بقى نفارا ودشو حريف نهفتام ندخا قال نقول دحر حدا مچيو حسيسي سي ابيلهم حجي نسي ودشو كالي ودشو قيل وصيخا نابي امدرخ وصيخا نايستزارب كايكون امدرخ وصيخا نونو انا بقى خمسي زيوم كم اذا حريفه يبلكاني اذا ودشو يبلكاني تردي اتودشو حجي بقى نسي بقى اسو بقى اسو فايتنا لا اسو دما خابي مخان دما نفلطينا እግዚአብሔር መስገን እንኳን ነካሊ አይኮነ ጎይታ ባረክ حجي نحنا حسرات نحنا اسخاتكم كبرات እንዳበለ ሳክት نمثل ግን ብዙሓት ነጸጉ ንባረኽ ነብልብል ማለት ሳክት نمثل እንዳበለ ድማ ኣብቲ حلفيلناون هو اب انت عشومي نغرنا ማለት التخاليتيا تخال قرنطس مجا بزح ناي بزحات انت عشومي تركب قرنطس حجب زنتايبل ازي ساكت نمثل ግን ብዙሓት ንባረኽ كم نعقات ግን كبراتنا تدربنا ግን اي طفعنا እንዳበለ ይዛረብዩ او حجي حدا تزل النجر حدا حزبي خاب حدا بوتاي بحكي يزولكم بتعم حزب بتعم زغرمني تديو حفا بيلنا حدا برايم مينستر غورو تمليسو هارمو مالتي حفا بيلنا حدا دما هاجر هبو مالتي نس كلهم اللي هبو مالتي انوي نعود ما نتعشمو بلو مالتي بتعمي ግን دخاتات نمثل ግን نبوزحات نبارخ نبوزحات نصغو እንዳበለ ይዛረብ مالتي نبوزحات دما انتاي نغبر نمعد نمهر እንዳበለውን ይዛረብ ساكت نمثل ግን مغنياتو ابتوم مدرخ وصيوم زصارفو باعينتوم ساكت يخات مسل ግን اسخا بزح ነገር سرحخ اسخي بزح ነገር سرح خوين كتركب مالك ترديكم لهم قال زيبلنا نمثل እንዳበለስ يبليو نيلوك مابتي شارشاي معرف እግዚአብሔር بكل አገልግሎት አምራህ ረሰናር አላ በብዙሕ ትዕግስት በመከራብ ጭንቀት ጸባብ መውቃት ማሰርት ብጋሮ ብጻሪ በመንቃህ ብጾም بنصنا فلطت عقل اللوهات بقدس متغلاب زي بلا فرق قال فلطت بحسران بخفو برب صبغنا مسحتنا سب حقينا خمسه اصبقنا فلوطاتنا بالمالك كم زموتنا انه هياو يعنينا كم قصعات نموت كنا يتوفنا بلا كم غيات كنا كل شيء حقساتنا كم دخاتات نبوزحات نصغينا حدا ما راح زحلف حج السمع اخواسني بزي حدا بعد سلطان امچمسني ايفولطوني نيره بقى يخوت مولو سئلهم كمجي ترايس توم جنرالات توم سبسلطانات بعلو ترينز غبرون كوينم صريحهم مالك حدا دما انا خمجي اخبل صنيحس بت تراخا دماس مركونيا زنبر خوين صنيح مالك حج خوم يزبل زولو مالك ساكت نمثل ግን ብዙሓት ንባርኽ ንብዙሓት ነጸጉ ብል ማለት ንብዙሓት ድማ ነበር እግዚአብሔር መስከን ድኻታት ንመስል ንዑቃት ንመስል ሕሱራት ንመስል ሓንቲ ነገር ተረዳኸዋስን بمنفس دخاتات سني نمدرخ ورسوا عمدات اب ماتيوس مالتي انوي ماتيوس نخي دمو بتعم يزم جرمن مالتي نمدري قبلا خلص بتعم جرمن بمنفس دخاتات منغست املاح ناتوم يندابله ابراوعي من معرف لوقاس مالت رابعي معرف لوقاس يመስلني እግዚአብሔር መስከን هو እግዚአብሔር መስከን መጽሐፍ ነቢ نمرخات እንዳበለ አብያታ ማቴዎስ ያመስለኝ አባ በመንፈስ ድኻታት መንግስት አምላክ ናቶሚያሞ ቡጣኔ ምዝብል መስለና አባ ሕጂዛ ድኻታዲያ ድኹማዲያ ሐሳብ ክንሪ አንዲና
أبأسني مدرك ورسوائم كل كلوسني انتهي زردعنا أو سوريات اللي هو أبتي بمنفس دخاتات منجست سمعنا بتعني زعموا عقالات نمدرك ورسوائم بلنا عقالات نمدرك ورسوائم بلنا عقالات نمدرك ورسوائم imagine عقالات እቶም ጠራራ ዝብሉ ዘይኮንስ عقالات نمدرك ورسوائم بلنا بحري كونن زبل سمايات يكونن زبل عقالات نمدرك ورسوائم بلنا imagine anyway اتي حجس اتي نعقي اب قدم እግዚአብሔር ክቡር ዋላ ጎይታና ይስኮ በሰብ ንዑቅ ብን በአምላክ ክቡር እንዳበለ ይዛረበና ማለት ሕጂ ኣብ መድረኽ ወጪም ብዙሓት ጻረፉ ዘብሉ ክሰምዑም ከለኻስ ብጣዕሚ በቃ ገሪሙ ነዚ ምስራቅስ ቁርም ታሽም ኮይነ ማለት እቲ ሰብስኣው ትረኽቦ መጽሓፍ ቅዱስ ንኹሉ ናይ ኩሉ ታሽም ይእኒ ናይ ኩሉ ፈትሹ ድማ መንነት ትሕዝቶ ናይቲ ታሽም ሲብሎ ማለት እግዚአብሔር መስከን ካሊ እዚ ዝሓለፈ ታሽሙ ዝሓለፈ እቲ በቀዳማይሲ ንዓ كملسلهم إلى حسيبة نيرة مخنياتو انت عشان السوبكو ما تعملوا فتح السوبكو ما تعملوا فتح السوبكو حما زبني فتح السوبكو فتح السوبكو بقى بتعم قري من حجي نجيهم نيشتي ملسل ما تدلينا እግዚአብሔር መስከን بزعبا حدار كزارب كله قال أملاخ بزعبا حدار كزارب كله قال እግዚአብሔር كم زبلنا እቶም ክልተስ ሓደ ኮይኖም እዮም ድሕሪ ደጊም ኣምላኽ ዘጋጠሞ ሰብ ኣይፍለየ ብለና ማለት ሕጂ ጠንቂ ምፍልላይ ስለ ዝተፋታሕኻስ ፍትሕ ኣይትሰብኽን ኢኻ ጠንቂ ምፍልላይ ናትካ ወይ ድማ ጠንቂ ፍትሕ ናትካ ወይ ናትኪ ወይ ናይ ካልኦት እንታይ ኢልካ ክትፍትሽ ክትክእል ኣለካ ምክንያቱ ኣምላኽ ዲጋጢሙካ ወይስ ብሰበይ ሰብካ ዲኻ ተጋጢምካ ወይስ ብጎደቦ ብዓዲ ويس بجنزب دي خاتجات إنكا ويس بعرختي إذا ختفتش أخذ كلامك شو مس فتش كايوت أنكي فتح زي كون كا تسبخ تماليس كا خانت عشان تكبر نتي فتح ريستور كتقول رخت حسبي خامالك هجي إجزابير مسكن أنك فتح أنت أيو أنك فتح هذا أزيو هذا يتقند أنكي أملاح كي جات أمم تعشم جورو مالك بسبب سبكا بجودو بعليت ببهر بزرقي بقلة مرعود حراي فاينالي ناقدني أملاح زقاتمو سبعي فليتيلو سب زقاتمو ما ناي سبي قون هاجر كله تعشم قون مالك قال يخبلوز دلي هاجرن حدارن كومباريزن أيكونن حدارن كومباريزن أيكونن حانتي إثيوبياوي ويد ما حدا إثيوبياوي مس إيرتراوي تتمرعي ويد ما حانتي إيرتراوي مس إثيوبياوي تتمرعي أو حدا إيرتراوي مس إثيوبياوي تتمرعي it doesn't mean كلتين هاجرات حدا خوينا مالوا مالت هيكون مخنياتو كونتراستي مخنياتو اتي ناي انتاي زبال كومبير اي نغوبرنا قال እግዚአብሔር በምንም ተአምር እዚ ኮምፔር አይ ንغوبرنا مخنياتو كونتراستي مخنياتو ንምድፊ ክፈላሊ ይመጭ ንሓዳር ድማ ሓደ ክገብር መጽ ይብለና ማለት ሕጂ ጠንቅ ምፍልላይ እንታይ ድሕሪልካ ካብ ኣምላኽ ተዘይኮይ ናይ ግድን ምፍልላይ ኣሎ مغنياتنا عنا نخريستيان حادنت كبنا ماشي مالك حدا خبرنا ماشي ويتانا يسوع كريستوس ابي يوحنس دحر كيدكم دحران ديبكم كنت انا نسخان حدا زخونا زيوم دما امسان حدا خونو يصلي الله خيلو مالك ويتانا يسوع كريستوس ابغالي صحفات دما ناب عالمنا مدرسن انت بقى سيبريشن يمصيب من فللا يمصيب لنا مالك سلازي مسلمنا هايمانوت اربعه مرعو نحنا كن حنتينا نمرعو حجر ايوت فيلي سلازن عالم ويد مال مسلمنا انت يامچي مفلا يامچ نحنا كن حدا نتيو مالك سلازي عالمنا يمفللا مالك سلازي دحر نزي ناي مدر ነገር ናብ ባይብል አፕላይ ንገብረለና ድሕር ኮይና ብጣዕሚ ክንጋገይና ብጣዕሚ አዚናውን ብዙሕ ነገር ክንዕኒና ብዙሕ ነገር ውን ታሽሙ ክነብልና ምክንያቱ ኣብዘይ ቦቱ ክነቶ ጌጋ እዩ ክብለኩም ፈቱ እግዚአብሔር መስከን ኣብ قال اتي اب حدار كنغبرو زلنا دما نيشتي كابتن تاشو مالتي مغنياتو دحر حدار سني نحدار زغبور اخا تاشو تبلو مالتي حدار مستمر اخا حدا خوينكا فتناتات يبلكان مالت ايكونن مغنياتو حدار حدا مسكونكا فتناتات مصاكاي
ግን ፈተናታት በአምላክ ስለዝኾነ ተሓዳ ማንም ከፍርሶ ይከልኒ ማንም ከብሎ ይከልኒ እንዲሁም ስለዚ እንታይ ዳ ንሕና የድለና ዋጋ ክንከፍል የድለና ዋጋ መክፋል የድለና ምክንያቱ ሓዳር ዋጋ እንዳኸፈልካይ ናይ ጥሩሕ ነገር የለን ናይ ጥሩሕ ዝሐጂ መጽያ ዘላ ትምህርቲ ማለት ናይ ጥሩሕ ንዓሰልዲ ንዓ ገለ ንዓ እንዳበልካ እንዳጽዋኻ ጽዋዓ እንዳበልካ መጽያ ዘላ ትምህርቲ ማለት ያ ክትኮን ማለት ስለዚ ሓዳር ዋጋ ክፍል እዩ ዋጋ ንኸፍለሉ ምክንያት ድማኒ ኮንሲኩዌንስ ስለዘሎ ንስድራ ኮንሲኩዌንስ ሎ ንሕብረተሰብ ኮንሲኩዌንስ ሎ ንቤተሰብ ኮንሲኩዌንስ ሎ ንሃገር ኮንሲኩዌንስ ሎ ንበልና ኣብነት ሓደ ሰብ ድሕር ሓንቲ ስድራ ተባቶም ቆልዑት ብሽም ኣይውረድ እቶም ቆልዑ የብሉ ማለት እዩ ድሕሪ እቶም ቆልዑ ብዙሕ ነገራት ኣብ ህይወት ዝርዮም ስለዘይብሎም ዝዓልዮም ስለዘይብሎም ናብ ብዙሕ ነገራት ኣቱ ማለት እዩ ናብ ስርቅዲ ናብ ባእስዲ ናብ ገለዳቱ ሕጂና ስርቅ ድሕሪ ሰሪካ ነቲ ሕብረተሰብ ተሃስዮ ኣለኻ ብድሕሪኡ እቲ ቤተሰቡን ክጉህ እዩ ቤተሰብ ክጉህ ክፅዋዕ ኢኖ እዚ ወድኹም ዲ ዝትፈልጥዎ ወድኹ ከምዚ እንዳለ ድማ ብዙሕ ጓይ መንግስቲ ድማ ብዙሕ ኤክስፐንስ ክገብር ማለት እዩ ብዙሕ ወፃኢታት ክገብር ማለት እዩ ምክንያቱ ንዑ ክእልቦ ተኮይኑ ብዙሕ ነገራት እንታሽም ክገብር እዩ ብዙሕ ወፃኢታት ስለዚ ዋጋ ዘኽፍለና ምክንያት ተቐንዲ ንሕብረተሰብ ንኩሉ ማለት እዩ ብዓብይ ድማ ንርእሱ ታሽም ስለዝኾነ ነብል ማለት እዩ ስለዚ እዩ ኣቦና ደን ምስ ቆልዓ ምሰቡን ምሰዲን ከዓብ ዘሎ ካብዚ ወፃ ግን ብዙሕ ሽግር ይዘምጽ ምክንያቱ ወዲ ሰበይት ከማን ንብል ኢና ብሰበይት ምስ ሰበይቲ ዓበየ ብዙሕ እንታሽም ከም ዘሎ ይረዳአና ማለት እዩ ምሰቡ እንታሽም ዝዓበየ ግን ብዙሕ ጽቡቕ ነገር ከም ዘሎ ይነግረና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ካልኣይ እዚ ሳንታይምስ አንቶያ ምልስ ይለኸብላ ኣብ ሓዳር ስኒ ድሕር ምስ ሃገር ኮምፔር ንገብሮ ኣለና ኮይና ጌጋይ በቀዳማይ ሓደ ግዜ እዚ ጀዋር ዝበሃል ስኒ ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ስኒ ከም ዘይተወደአ ቃል ኪዳን ሓዳር ቃል ኪዳን ዘይተወደአ ቃል ኪዳን እዩ ዝዓይነቱ ብሕጂ መርዓ ከም ዘሎ ሓደ ከም ዝኾናይ ተዛሪቡ ማለት እዩ ነሰብ ዝሕጂ ብዙሓት ገሊኦም ዝንእድዎ ኣለዎ ገሊኦም ግን ኣደብ ግበር ክትብሎ ኣለኩም ምክንያቱ ሓዳርን እዚ መርዓን ቱ ዲፈረንት ካይንድ እዩ እሱ ሕጂ ክምርዓው ተደሊ ሶማል ኣላቶ ጅቡቲ ኣላቶ ሱዳን ኣሎ ግብፅ ኣሎ ካልኦትን ምስልምና ሃገራት ኣሎ ከይዱ ክምርዓው ክእል ተረዲኹምሎም ክርስትና ግን ሓደ ምስሓንደ እዩ ዝብለና ማለት እዩ ስለዚ እዚ ነዝውን ክርዳእና ክኽእል ኣሎ ኢለ ዋላ ንዑውን ክትምልሽሉ ከም ዘለኩም ምክንያቱ ከምኡ እንዳበሊኦም ታሽሙ ዝገብሩ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሕጂ ካሊ እግዚአብሔር ይመስገን ወሳኝ በቃ ስለዚህ ነቶም ሰብኩ ዘለው ዝጠጠዋ ብሎ እዚ ይኽስበኽ ዘሎ ይኽብለኩም ዝደለ እዚ ክስበኽ ክኽእል ኣለዎ ስለምንታይ ብዓይኒ ምንታዮም ንዖርዮም ኣውራ ክትሓስዋ ዘለኩም ሓዳርን ሃገርን ኮምባሪዝን ኣይኮነን ዲፈረንት እዩ ስለዚ እቶም ንፍትሕ ሰብኩ ማለት እዩ እዞም ንፍትሕ ሰብኩ እዚ ኣዝዩ ክትንቀሉ ክእሉ ናትኩም ስለምንታይ ተፋቲሑ ድሕር ብሰብ ስለዝኾነ ወይ ድማ በሃገር ስለዝኾነ ብዙሕ ነገራት ብጥቕማ ጥቕሚ ስለዝኾነ ነገር በአምላኽ ዘጋጠሙ ግን ሰብ አይፍለዩ ስለዚ እግዚአብሔር ይመስገን ድሕር ብጥቕማ ጥቕሚ ኮይኑ ድማ ሕጂ ክትንስሕሉ ቃል እግዚአብሔር ይምዕደና ማለት እዩ ተዘይሎ ፍትሕ ክንሰብኽ እንድዒ መጀመርታ ሕማቕ ዘመን ከም ዘለና ንፍትሕሲ ጽቡቕ ገይሮም ከቕርቦ ክስቶ ተፋቲሕ እንዲዩ ግን ከምዚ እንዲዩ ኖ ስለምንታይ ተፋቲኻ ዋጋ ክትከፍል ስለዘይደለኻ ስለምንታይ ተፋቲኻ ብጥቕሚ ወይ ድማ ብጥቕማ ጥቕሚ በሃገር በዓደው ብወደቦ ስለዝኣተኻ ወይ ስለዝኣተኺ ክትፋትሑ ክኢልኩም ስለዚ ነዚ ድማ ክትንስሕሉ ይከኣልኩምን ኣምላኽ ኢልካ ኩሉ ደርቢኻ ይቕረበለልና ኢልኩም ክትንስሑ ይከኣልኩምን ወዲ ዓደይ ጓል ጎደቦይ ጓል መርዓተ ኢልኩም ስለዝተመርዓኹም እዩ ሽግር መፂኩም ዘሎ ማለት እዩ ስለዚ ዋጋ ክትከፍሉ ስለዘይደለኹም ድማ ተፋቲሕኩም
ዋጋ ምክፋል ብዙሕ ነገር ኣሎ ፈታው ርእሱ ተቆይኑ ፈታዊት ርእሳ ተቆይና ኣክንዲ መጎጎ አንጫዋ ትሕለፍ ሸለል ምባል ነገራት ምባል ደቅኹም ሕጂ ዝፋትሑ መብዛሕቱ ግዜ ድሕሪና ኣቦም ደቆም ዘይፈትዎም ስድሮኦም ዘይፈቱ ንደቆም ስን ዘይፈትዎም ሕጂ ተፋቲኻ ወደይ ፈትየ ደቀይ ፈትየ ትብል ተኮይንኪ ወይ ትብል ተኮይ ጌጋ ዋጋ ክትከፍል ስለዘይደለኽ ፍትሕ መጭ ዋጋ ክትከፍል ስለዘይደለኻ ድማ ፍትሕ መጭ ምክንያቱ ብዙሕ ነገር ኣሎ ሓዳርሲ ዋጋ ክፍል ክርስትና ዋጋ ይክፍል ይኮ ካላይ ሓዳር ኣብ ሓዳር ፖለቲካ ያቱኒ ኣብ ቤተ ክርስቲያን ድማ ፖለቲካ ያቱኒ ተወዲያ ከም ኣብነት ክነምጾ ንኽእልና ግን ዋላ ኣነውን ምሕረት ግበረለይ ብዙሕ ፖለቲካ ኣተንየ ጎይታ ምሕረት ግበረለይ ግን እቲ ሓቂ እሱ እዩ ኣብ ፖለቲካ ኣብ ቸርች ፖለቲካ ያቱኒ ኣብ ሓዳር ድማ ፖለቲካ ያቱኒ ዛስእት ስለዚ ድሕር ኣብ ሓዳር ፖለቲካ ነእትዋለና ግን ፋሒላ ኣላ ነገር ድሕር ኣብ ቸርች ፖለቲካ ፋሕ ክብል ናይ ግድን ምክንያቱ ኣረጊት ዓርሒ ምስ እንታሽሙ ሳይተብሎ ተዚሄሎ ኩሉ ይባታተ እንዳበለ ይነግረና ማለት እዩ ስለዚ ሓዳር ምስ ናይ ምድር ነገር ብዙሕ ፍልል ያሎ ሓዳር ሓደ ኣምላኽ ተኣምላኽ ዘጋጥሞ ሰብኣይ ፍለ ይብለና ናብ ምድሪ ድማ ሓደ ክገብር ኣይመፀን ምክንያቱ ከም ኣብነት እንዳተጠቐሙ ሕጂ ኤርትራን ኢትዮጵያን ተመርዐን ገለመለ እንዳበለ ዝሓለፈ ብዙሕ ሰሚዕና ኢና ነዚ ሕጂ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ነቶም ከምዚ ኢሎም ዝዛረቡ ድማ ምላሽ ክንቦም ክንክእል ኣለና ሓዳርን ሃገርን ኣይራኸብን በምንም ተኣምር ኣይራኸብን በምንም ተኣምር ኣይራኸብን ምክንያቱ ሓዳር ክርስትና ሓደ ምስ ሓደ ሓዳር ምስልምና ግን ሓደ ምስ ኣርባዕተ ሶ ሪዮ ሂጅ ዲፈረንስ እቲኦም ምፍልላይ ወሊድካ ትፈልያ ማለት እዩ እቲኦም ድማ ሓንሳብ ብሓንሳብ ኮይኖም ድማ ተጣቢቖም ነው ሕጂ ንዓለም ምፍልላይ ንዓና ድማ ሓድነት ዝብሎ ዘሎ ንክርስትና ሓደ ክንከውን ሓደ ምስ ሓንቲ ንምስልምና ድማ 4-5 ማለት እዩ ኣድዩ ትቁፀሮ ማለት እዩ ስለዚ ካብዚ ክንጥንቃቅ ቃል እግዚአብሔር ምዕደና ነዚ ኣይመለስኩላ ነይረ ምክንያቱ ወጪኦምስ ብጣዕሚ ሓፊረ ወጪኦምስ ብጣዕሚ ብድፍረት ቆም ኢሎም ክሰብኩም ሰምዓኹም ኣነ ብጣዕሚ ኣነ ፈርሐ ሳምታይምስ ፈርሕ እግዚአብሔር ምሕረት ይግበረለይ ሳምታይምስ ብዕሽነት ብዙሕ ዝሰበክዎ ማለት እዩ ካለ እግዚአብሔር ይመስገን ክርስትና እንካን ሃባን ኣይኮነን ክርስትና ብዙሕ ውጋ ኣሎ ምክንያቱ ቁርን ኣበለኻ ናብቶም ክዳን ዘይብሎም ስለዚ ንሓዳር ብዙሕ ውጋ ኣሎ ነቲኦም ግን ትሪኦም ኣሎ በቃ ዋላ ሓደ ሽግር ኣይመጾም ዋላ ሓደ መከራ ኣይመጾም ዋላ ሓደ እንታሽሙ ይኮንዮም በቃ ተሰማሚዖም እዮም ዝነብሩ ማለት እዩ ስለዚ ርእስና ድሕር ንፈቱ ኮይና ርእሳ ድሕር ትፈቱ ኮይና ናይ ግድን እያ ሕጂ ስለ ሓዳር ግን ዋጋ ምኽፋል ኣገዳሲ እዩ ስለዚ ዋጋ ድሕር ዘይትኸፍል ኣለኻ ግን ንደቀ ይፈትዎም እየ ክትብል ሓሶት እዩ ክርስትናውን ከምኡ እኳ ክርስትና ድሕር ዋጋ ዘይትኸፍል ኮንካ ስኒ በቃ ክርስቲያን ክትብልሲ ትኽእልኒ ኣይትኽእልኒ ዋጋ ክፍል እየ ክርስትና ሓዳር ድማ ከምኡ ዋጋ ይኽፍል እዩ ካልእ ሓዳርን ክርስትናን ድማ ከም ቅዲ ኣይንጥቀመሉን ከም ቅዱስ ኣይንጥቀመሉና ክብለኩም ከለኹ ከምዚ ሕጂ ሰብኣይን ሰበይትን ምስ ተመርዓውስን ቤተ ክርስቲያን ኮይኖም እዮም ሓደ ከምዚ ሓደ ክልተ ምስመይ ተኣነ ድማ ማእኸልኩም የብፅልዮም ተሰማምዑ ዝብል ማለት እዩ እዚ እውን ከም ተኣሽሚሉ ወስደና እዚ እውን ናይ ሓዳር ቅዲ ኣብ ቤተ ክርስቲያን እውን ክነብሎ ይንኽእልና ግን እቲ ዝምረፅ ግን ሰብኣይ ሓንቲ ሰበይቲ ትብለና ማለት እዩ ሰብኣይ ሓንቲ ሰበይቲ ፈታዊ ቀፅዓ ነፍሱ እንዳበለ ብዙሕ ክራይተርያ ኣቐሚጡ ኣሎ እቲ ቸርች ክመርሓ ዘለዎ ማለት እዩ ሕጂ እዚ በቃ እዚ ሊድ ክገብር ክእል ይብለና ማለት እዩ ሰለስተ ክልተ ዘእቱ ኮይኑ ግን ከቢድ እዩ ኣው ዘዝመፃ ክመዓዳ ዝመፃስ ብዙሕ ሽግር ክፈጠር ማለት እዩ ስለዚ ኣይ ጎይታ ባረኽ እዚን ሒዘ መፅእ ኣለኹ ሼር ግበርዎን ኢኹም ጎይታ ባረኽኩም ተባረኹ ጎይታ የሱስ ኣዝዩ ዘፍቅረኩም
ካልኦት እዞም ትጻረፉ ዘለኹም ጸርፊ sometimes ከምዚ እንታሽሙ ኣብ መጽሐፍ ቅዱስ ከም ኖርማል ይረአ ግን እቲ ዝኸበደ ንሱ ትጸረ ክርስቶስ ጸርፊ ሒዙ ይዝመጽ ትጸረ ክርስቶስ ጸርፊ ሒዙ ይዝመጽ እንታሽሙ ከማን በሊ መዳሃቅቲ ተጃሃርቲ ዕቡያት ተፈኽነንቲ ኣብዚሖም ተድላ ዝፈቱ እንዳበለ ብዙሕ ነገር ይዛረብ ቃል እግዚአብሔር ብዓብይ ግን ጸርፊ ተጻረፍቲ መንግስት አምላኽ አይወርሱን የሚል ጸርፊ እቲ ከምዚ ሰብ ከምዚ ስርቂ ሓሶት ይዙ ጥራይ ዝቀንዲ ወት ሓሳው ነብሎ እንዳ ቀንዲ በቃ እቲ ጸርፊ ግን ጸረ ክርስቶስ ስለዚህ ትተእትዎ ዘለኹም ናይ ጸረ ክርስቶስ መንፈስ ገንዘብ ይኹም ትወስዱ ዘሎ ብኸም ይኹም ዩቲዩብ ተቀበሉ ዘለኹም ማለት እዩ ስለዚህ እዚ አጽራር ክርስቶስ ኮይንኩም ይኹም ጸርፍ ዝኾነ ይኹም ጸርፍ ስኒ ናይ ጸረ ክርስቶስ መንፈስ ይባሓጭሩ ስለዚህ ነዚ ቁርብ ታሽም ግበሩሉ ኩብለኩም ፈቱ ምክንያቱ ከይተረዳኦም ስኒ ደድሕሪ መናፍስ ትስሕተት ዝስዓቡሉ ብለና ማለት ደድሕሪ መናፍስ ትስሕተት ሰይጣን እኮ ድሕራ አገልግል ከያኮ በካይ ሕጂ ትሰልድ ተምጽዎ ዘለኹም ስኒ ናይ ጸረ ክርስቶስ መንፈስ ማለት ምክንያቱ ንሰብ ሕጊስካ ተቀበለሎ ንሰብ አውኪኻ ድማ ተቀበለሎ ስለዚህ ካብዚ ቁርብ እንታሽምኩም anyway ጎይታ ባረኽ ጎይታ ባረኽኩም አቦ ስለሰዓት ዘመስክነካ ነው ሁሉ ተኸላ አምላኽ ቃልካ ንእንታይ መብራህቲ ንመገደይ ብርሃን ከም ዝበለ እግዚአብሔር አቦ እነሆ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ጎይታ ሰራዊት እነሆ ህዝብ እስራኤል ካብ ምድሪ ግብጽ በሐያል ቅልጽም ብብርትዕት ኢድን ዘውጻኻ እግዚአብሔር አቦ በለይቲ አንድ ሐዊ በቀትር ድማ አንድ ደበናና መርሕኻ ማና ከየጉደልካ ካብ አፉም ዘስተምር መንፈስ እናሃብካ እግዚአብሔር አቦ ካብ ከውሕ ማይ እናንተ አኻ ዝወሰድካ እግዚአብሔር አቦ እነሆ ዝኺ አኽለካ ድማ ምስ አቦስ ምስ በደሉ እግዚአብሔር አቦ ተመና ባላ ሰኢልካ ናውዝ ጥምድ ድማኒ እግዚአብሔር አቦ ከሐዊ ዝበልካ ሕጂ ድማ እግዚአብሔር አቦ ወድኻ አክንደና መርገም ኮይኑ ተሰቂልሎም እግዚአብሔር አቦ የዕንቲ ዘበላ እግዚአብሔር አቦ ናብቲ መስቀል ክጥምታ የዕንተ ይኹን እግዚአብሔር የዕንት ሕዋተ እግዚአብሔር አቦ ናብቲ መስቀል እዚ ክጥምታ ካብ መርገም ዘበለኽና ገፋ ብኢየሱስ ክርስቶስ ሽም ጽልለኹ እግዚአብሔር አቦ ክብሩ ሁሉ ንዓኻ ይኹን ኩሉ እግዚአብሔር አቦ ዝተዛረብኮ ካባኻ ዝኾነ 60 70 80 ፍረ ካባኻ ዘይኮን ግን አይቆል ብኢየሱስ ክርስቶስ ሽም አሜን ተባረኹ ሼር ግበሩ